السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت، ہر وجہ خیر ہے؟ طبیعتاں اوکے ہن بھراویں دیاں؟ تساں ݙیہدے پئے وے اپݨے بھرا گجرات والا کھوکھر یوٹیوب چینل، ٹھیک ہے دوست؟ فٹ ہو، طبیعتاں سیتاں؟ دوستو آئے ودے ہیں کوٹ ادو، دوستیں دا ناشتہ گھنݨ تے انشاءاللہ گپ لینے ہیں۔ ویورز اے آئے ودے ہیں ناشتہ گھنݨ پٹھاݨے کولو۔ تے بھائی ڳئے ودے ناشتہ گھنݨ، گھن کے آ ڳئے ماشاءاللہ۔ باقی ناشتہ سارا آیا پئے، کافی دوست اتھاں کٹھے ہن انشاءاللہ۔ واتوں ویورز ناشتہ کیتے سے گھن تے ہݨ اپݨے غریب خانے دو ولے وینے ہیں۔ ٻیا سارے طبیعتاں سیتاں، دعا کرو یار، ہر مسلمان اپݨی خیر خیریت نال سفر تے پہنچن۔ موسم ٻہوں خراب ہے۔ موسم ٻہوں خراب ہے۔ 2، 3 گھنٹے تک کئی وار دھپ نکل وی آندی ہے۔ دعا کرو کہ دھپ نکل آوے، دعا ہی کرو۔ سیف ڈرائیونگ کرو۔ بالکل، سارے بھائی آہدے ٻیٹھن، سعد خان صاحب آہدن، دعا کرو کہ ہر بندہ پہلے تاں سیف ڈرائیونگ کرو تے ہر بندہ خیر خیریت نال پہنچے۔ جیویں کہ اڄ کل وݙیاں گݙیاں ݙیہدے پئے ہو نا روڈ تے، الیکشن دا زور ہے۔ تے گودے جیڑھے اڳے اسلام آباد تے لاہور ہوندے ہن، او ول ہن ہݨ علاقے اچ۔ ہݨ قل خوانیاں تے ڳئی وڄدیاں ویندن ہولے ہولے۔ تے شاید ہی بھگتیندے کھڑن گودے۔ ݙیکھو ول کیندا نصیب تے کیا تھیندے۔ کشاں نہ گودا، نیندر کتھوں؟ خالی لفافہ ہوندے۔ دوستو، اے آ ڳئے ہیں ریلوے چوک تے، ہک موبائل دا کور منگوایا ہاسے تے او آیا پئے ٹی سی ایس آفس۔ او وینے ہیں، چینے ہیں، ݙیہدے ہیں کہ ساݙے نال اڳلے کیا کیتے، کوئی چنڳا کور ہی بھیجݨے یا فراڈ ہے۔ بس اے نزدیک ہے، پہنچݨ والے ہیں۔ اے کوٹ ادو شہر ہے، بلکہ کوٹ ادو تاں ہݨ تاں ضلع بݨ ڳئے سی، اے تاں ساݙا چوکھا دور ہے، ساتھ خاک تے ڄݨ ٹی سی ایس دفتر۔ 5 منٹ دی مسافت ہے۔ اچھا، جا دور ہے سی، مرکا ول ملدے ہیں۔ بالآخر پہنچ ڳئے ہیں ٹی سی ایس آفس کولوں سی۔ تے ہݨ پچھدے ہیں کہ ساݙا پارسل آیا پئے، فون تے تاں پئن سارے اتے چڑھے۔ تے انشاءاللہ ہݨ ملدے ہیں، پتہ کرینے ہیں انہیں کولوں بھئی اے کیا آہدن، بھئی ساݙا پارسل آئے یا کائے نہ۔ آ ڳئے سی ٹی سی آفس، اندروں سے پتہ کرینے ہیں اپݨے پارسل دا۔ دوستو، ساݙا پارسل آ ڳئے، اے لکھیا پئے ساݙا ناں، ہر شے تے چیندے پئے، کو ول ݙیندے پئے، ٻاہروں تے ول ݙیندے ہیں اپݨا فلم۔ دوستو، واپس ولے وینے اپݨے غریب خانے تے۔ اے ریلوے لائن کوٹ ادو چلدی تے ہک ٹرین ہے، ہک سویر نال ویندی ہے تے ہک شام کوں ویندی ہے۔ سامݨے ریلوے اسٹیشن ہے تے دھند ہے، ٹرین تاں نہیں رک سڳدی۔ فقیر خان دے گھر دے ٻاہروں ایہو جی ٹینکی آوے جیڑھی پٹ کے ویچ چھوڑی نے سرکاری لوہے دی۔ فقیر دی وجہ کنے ویچ۔ پٹی میں دا، کھادی میں دا۔ اے سی کوٹ ادو جنکشن، مطلب ریلوے اسٹیشن۔ اے گوجے دے گݙیاں ول روڈ تے سائیں۔ ٹھیک ہے ویورز، انشاءاللہ ول اڳلے ولاگ وچ گپاں لیسوں تے کوئی اچھی جا تے گھن ڄلسوں۔ ویورز، ناشتہ گھن کے آئے ہیں تے گݙی تھی ڳئی ہے پنچر ہݨ۔ تے ہݨ گݙی کوں ویندے پئے ہیں پنچر لواوݨ ول۔ بس اڳوں ساݙی قسمت کے گنے دا اے حالات ہن، گنے دا فل رش چلدا پئے۔ اساں آ ڳئے جی ہݨ گو پمپ دے اتے، اتھاں ݙیہدے ہیں کہ پنچر والا وی ہے یا کائنا، اساں ایویں آ ڳئے ہیں۔ ویورز، میکوں لڳدے کہ اتھاں پنچر والا کوئی نہیں، ساکوں ول پچھتے مڑنا پوسی، پچھتے۔ پچھتے کوئی نہیں تھا سی۔ ویورز، کوئی یار اڳے تہاکوں آہدا نا، ایہو سبسکرائب والا رولا ویندا کھڑے، ایہو یار کوئی شفقت کر ݙیو۔ دبا ݙیو بٹن ہک دفعہ۔ اڄ میں ݙیکھا میݙے بھرا شام کوں میݙے ایویں 1K، مطلب 1000 میݙا ویورز ودھیا کھڑے۔ میں ہک دفعہ سمجھا کہ میݙے بھرا ایویں شارٹ تھی ڳئے یار۔ او جو آکھن بھئی یار، میکوں ہک دفعہ میسج آون کہ یار تیݙے ویورز ودھ ڳئے، توں کتھاں ستا پئے؟ اساں آ ڳئے سی ہݨ پنچر لواوݨ، پنچر لوینے ہیں، ول باقی ڳالھ ہی انشاءاللہ اللہ دے حکم نال۔ اے تہاݙے بھرا دی گݙی ہے۔ تے ݙیکھو، اے ٹائر پنچر تھی ڳئے۔ اے تہاݙا بھرا ایویں ہلکی پھلکی موڈیفائی کرائی ودے۔ ٹھیک ہے بس۔ استاد ہݨ لیندے پئن جیک۔ پہلے نٹ ڈھیلے کریسن تے ول لیسن کوئی جیک۔ ول استاد گݙی چیسن اتے۔ ویورز، استاد ہݨ ٹائر کیتے کھول۔ ہݨ نٹ شٹ کھول کے لہیندے پئے نیں کوں۔ ݙیکھدے ہیں کہ کیا نکلدے، کوئی کل ہے، کیا بلا ہے۔ ٹائر ٻاہروں آ ڳئے۔ اے سئیں استاد ہوݨی ہوا بھر کے چیک کریندے پئے نیں، کولا پاݨی ہے، ٻݙیسن کہ چیک کریسن کہ کیا پوزیشن ہے، کݙوں پنچر ہے۔ اے مشین ہے، ایندے اتے ٹائر چڑھسی، ول ایکوں پنچر لڳسی۔ استاد ہوݨی دیسی طریقے نال اپݨا نلکا گھیڑ کے چیک پئے کرن کہ پنچر کیڑھی جاہ تے ہے۔ نلکا میں کھڑے نا، میں کڈھو، تساں چیک کرو۔ لبھ ڳئے؟ ہاں، شوں شوں تھیندی نہیں پئی ہے۔ کیا ہے؟ کل ہے، کیا ہے؟ یار، پنچر ڳئے لبھ۔ ہݨ استاد ہوݨی کوں کھلیسن۔ ویورز، اے لڳا کھڑے کل تے کل ترٹ کے وچ گھس ڳئے۔ استاد ہوݨی کڈھدے پئے نیں کوں۔ کل چنڳا بھلا ہے۔ اوہو۔ صحیح معنی استاد جی کم کیتی کھڑا اپݨا۔ اڄ کل سئیں جدید طریقے آ ڳئے پنچر دے۔ استاد ہوݨی ٻاہری ٻاہر سوئے نال پنچر لیندے پئے نیں، دھاڳا وچ ویسی تے دھاڳا اپݨے آپ ویندے پھل۔ اے ول ہوا کر ݙیسی بند بالکل ایندی ونڄ کے۔ استاد ہݨ اسی پنچر لا ݙتے، ایکوں ہݨ کٹ کے باقی دھاڳا تے ول ہوا بھر کے تے اوکے۔ ویورز، ہوا تھی ڳئی زیادہ تے استاد نے ول ہوا کڈھدے پئن، باقی اوکے کر کے تے ول۔ پنچر ڳئے لڳ، بس ہݨ انشاءاللہ ایکوں ٹائٹ کریندے پئے ہیں، استاد ہوݨی کوں پیسے ݙینے ہیں تے ول ویورز اپݨے غریب خانے تے۔ اے سامݨے کیپکو روڈ، گو پمپ کوٹ ادو کیپکو روڈ، اتھے ہی اپݨا ایویں ہلکا جیہاں کوئی کاروبار کیتی پئے ہیں ویورز۔ باقی دوستو یار جی شفقت کرو، سبسکرائب، لائک، ویوز والا ویڈیو ݙیکھ گھدی کرو۔ کہیں دی ساری ݙینہوار ویسے تے ٻئے کم کریندے وے دنیا دے، نکڑے نکڑے ایہو کم کر گھدا، ساری سپورٹ تھی ویسی بھراواں دی طرفوں۔ ویورز، پنچر ڳئے لڳ، ہݨ اساں ٻہہ ڳئے ہیں گݙی اچ۔ گیٹ میکوں لڳدا کہ بند کائنی تھیا ہا۔ ہݨ اسی گیٹ بند تھی ڳئے تے آپشن ہی ختم تھی ڳئے۔ اے ویورز، بیک کیمرہ، بیک کیمرہ میں بڑا وی آئی پی انسٹال کروائی ہوتا ایندے وچ۔ ایویں او جو کلیئر ہر چیز۔ ویورز، دعا کیتا کرو کہ ہر مسلمان سفر چ، تہاکوں اڳے آکھیم کہ ہر مسلمان خیر و خیریت رہے۔ تے دھند ہے ویورز، خیال کیتا کرو، سارے دوست جتنا وی ڈرائیور حضرات ہن میرے بھرا، خیال کیتا کرو، کوشش کیتی کرو کہ دھند کولوں بچا، ٹھیک ہے نا جی۔ گانا اساں چلیندے نہیں سے، ولا یوٹیوب والے یار کاپی رائٹ the option ݙے ݙیندن۔ اے ویورز، بالآخر اساں پہنچ ڳئے ہیں اپݨے مکان کولو۔ اے استاد مالٹیاں لا کھڑے تھیا۔ اے ہوٹل ہے، اساں چائے وغیرہ گھندے ہونے اتھوں۔ This is Lodhi Colony. ساݙا غریب خانہ وی تہاݙے بھرا دا اتھائیں ہی وے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ ول نیکسٹ ملاقات تے ملدے ہیں۔ دعاویں اچ یاد رکھسن میرے بھرا۔ تے میری طرفوں وی دعا ہے، میرے سارے بھرا خوش و خرم رہن تے اللہ پاک انہیں کوں صحتاں ݙیوے۔ ٹھیک ہے ویورز، اللہ حافظ۔